ساپا موريء کان اسد پالاري چونڊ ڪري ٿو هي نظم ٻسي هيء حياتي اوهان کان پو ٿي آ. ٻسي هيء حياتي اوهان کان پو ٿي آ، نه کل ۽ خوشي ڪا نه رونق رهي آ، اهي نيڻ جيڪي تڪيندا ها مون کي، اهي زلف جن کي نگاهن چميو ٿي، اهي ٽهڪ جن کي هوائن ڇهيو ٿي، اهي واٽون جن تي رکيا پير تو ٿي، اهي سوڳ واريء ۾ رستا روئن ٿا، اهو وڻ کٻڙ جو اوهان جي اڱڻ ۾ سکين جي چپن تي ٻڌي نانء تنهنجو. اداسي ۾ آهون ڀريندو رهي ٿو اهو کوهه جنهن تان تو پاڻي ڀريو ٿو اهو روز تنهنجون ته راهون تڪي ٿو اهي ڇيلڙا ڇورڙا ٿي ويا هن کڻي هنجهه ڀٽن تي گهمائي ٿي جن کي وڏي او ڌنارڻ مٺي او تنوارڻ. ٻٽو تو سوا ڌڻ لڳي ٿو سمورو، ٻڌيون ڪون ٻڪرين تنوارون سي تنهنجون ڇڏيون تن ته ٻارن سي رانديون سموريون. مذاقن ۾ جن سان ڪري کينچليون رهين روز تون ٿي جو لاٽو بلورين. اهو وڻ ڪنڊيء جو پڇي ٿو اوهان جو ويئي ڇانو جنهن ۾ ڏيئي ٽيڪ ٿڙ جي وچن ٿي ڪياسين ٻنهي گڏ رهڻ جا. اهو اڄ اڪيلو ڏسي ٿو جو مون کي. ڪري درد محسوس منهنجو مٺي پو ڪري پن پيلا هو ڇاڻي ڇڏي ٿو نه ٻور ٽارين نه سڱريون جهلي ٿو اوهان کي ته ڇاهي اوهان ئي اوهان جي ڇڻيل واعدن جي پنن کي لتاڙي هٿن تي حنا جا نوان رنگ ٺاهين اسان جي اندر جا ڇڏيئي محل ڊاهي مگر ڪونه سوچيئي ڀلا ڇو نه سوچيئي. مگر ڪونه سوچيئي، ڀلا ڇو نه سوچيئي، ڪيل قول تنهنجا، وچن سي اسان سان، بڻيا مٽ واري يا پاڻي تي ليڪا، مڃان ٿو جانم، اهي قول ٽوڙڻ، اهي درد ڀوڳڻ ڪي سولا ته ناهن. اندر اڌ تنهنجو، ٿيو ڇو نه هوندو، سڄو سور بڻجي، وئي تون ته هوندينء. رکي ڀرم پيء جو سموري تو پنڊ ۾، گڏيل خواب پنهنجا قتل جو ڪيا ٿي. اڪيلو مون ويهي جڏهن يار سوچيو. اڪيلو مون ويهي جڏهن يار سوچيو لڳم فيصلو هي اتم نيٺ تنهنجو ٿيم ناز توتي سنگهارن سندي پو رکي لڄ لوئيء جي ڪڇين ڪونه واتان ڏنل گهوٽ جو ڏنل گهوٽ پيء جو قبولي مٺي پو چڙهين ساڻ اٺ تي ٿي روئندي رواني سمورا هي منظر ڏکارا ڪري وئين اسان کان او سهڻي ڪنارا ڪري وئين اسان کان او سهڻي ڪنارا ڪري وئين.